يزال الخير حيا لا يزال إن في الدنيا سلاما واضلا. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. أما بعد، أنواع العدة يعد عينتوج للنساء لسيتوج. عدة بلو مالت عند سيت بالاك موتبات ويدمو كفتات ليلة بال كمقبات يمتقوت طباتشو قزيات عدة يبالال. هي المدة التربص التي تتربص بها المرأة سيت لجي متقويو قزينو عن التزويج كمقبات بعد وفاة زوجها بالاك موتبوها أو فراقه لها ويدمو السوان بمليته مارثنا. وهي مأخوذة من عدد كميل كقطر نتيازو لاشتمالها على عدد الأيام كناتوچن ስለምትጠባበቅ أو الإقراء ويدمو يحيد ጊዜያቶችን أو الشهور ويدمو ወራቶችን ስለምትጠባበቅ عدة تبالا عدد كقطر مارثنا. وقال الحافظ ابن عبد البر رحمه الله تعالى في التمهيد، حافظ ابن عبد البر عليه رحمة الله من إلال أجمعوا تسمامتوال أي علموج على أن كل معتدة يندندو عدة متقطر سيت من طلاق أو وفاة ويبالا فتوات ويموتوبات تحسب عدتها من ساعة طلاقها أو وفاة زوجها. قطران متجمرو لك عند بموته بالساعات متجمرو ويدمو لك عند فتات متجمرو. وهو قول أكثر أهل العلم، هي أبزانيا ولا موج نقرنا. نعم. سلزي يسيتوش يعد أين تولت نقرنا مارنا. عندنا بالا صفاتات يمت قطر وعدة له، ولتنيا دمو بالوا كموتبات يمت قطر وعدة أينة له. አሁን ዛሬ የምንመለከተው ዒደቱ ጠላቅ የፍቺ ዒዳ ነው። እንግዲህ አንድ ሴት ከተፈታች ዒዳ ትቆጥራለች። ያቺ የተፈታች ሴት ብዙ አይነት ሴቶች ናቸው። በሶስት ይከፍላል ከተፈታች ማለት ነው። አንድ ሐይድ ቢመጣባት ሊሆን ይችላል፣ ወይ እርግዝና ላይ ያለች ሴት ሊሆን ይችላል፣ ወይ ደግሞ ሐይድ ማታይ ሴት ልትሆን ትችላለች። نعم طلاق የተባለው ግን اولا ከዛ በፊት الطلاق የሚባለው نعم الشيخ فوزان حفظه الله تعالى من الال الحكمة في الطلاق ظاهرة في شيء تبالو يسطببو قلص وطا نغرنا. وهو من محاسن دين الإسلام. هذا الدين الإسلامي هي إسلاماوي هنا وبي هنا مقلجة وبهاريو آندونو هي فيج مفقدو معرفنا العظيم تلقي هنا سلمنا. فإن فيه حل للمشكلة الزوجية عند الحاجة إليه. ይባልና ሚስት መሐከል ያለውን ችግር አንዳንዴ ካስፈለገ እንደ መፍትሄ ሆኖ ይመጣል ይሄ ፍች። قال تعالى الله من بلال فإمساكم بمعروف بملكام ميازنا أو تصريح بإحسان ويأسامروا ملكنا. قال تعالى سيتوشن مارنا ويتفرقا يغني الله كل من سعته كتليا يبالنا مست الله تبارك وتعالى كفضله كترفاته اللاتشون يبقى قاچوال. كان الله واسعا حكيما. الله تببنيا سفي رزق سجينه. فإذا لم يكن هناك مصلحة في البقاء على الزوجية بالنا مست أبرو منور مصلحة تكم كللو عنده المياسجر كونه عنده دنبر ميالف نجر كونه أو حصل الضرر على الزوجة ويمستيه ولا يبطام قدات ميدرس كونه في البقاء مع الرجل بالواغا كما مقيتها قدات ميدرسبات كهونه أو كان أحدهما فاسد الأخلاق ويكولتو عنده بطام مطفوسن مقبار كالو غير مستقيم في دينه لاي استقامة يلالو نقر كهونه مياسجرات ويدو متاسجرو كهونه. ففي الطلاق فرج ومخرج في التمبالو قلقلو موجانو كذي جنكت. وقال إننا من هذا الشيخ فوزان وأما الحكمة في المشروعية العدة لكن تفتش ليلا بالتلو على مقباتها عدة مقطرة بذوت وبوتشالوت فهي الاستبراء الرحم المرأة من الحمل هدوء
ከርግዝና መያዙና አለመያዙ የሚረጋገጥበት ሰዓት ነው ማለት ነው لئلا يحصل اختلاق الانصاب ليلا بالاغبتا زر እንዳይቀላቀል وكذلك إتاحة الفرصة للزوج المطلق ليراجع እንደገና ጊዜ ይሰጣል ለባልየው እዛው ቤት ስለምትቆጥር ሊመልሳት ይችላል ማለት ነው ተጸጽቶ ወይ እሷም ተውበት አድርጋ ወይ ደግሞ እሱም ተስተካክሎ ሊመላለሱ ይችላሉ إذا ندم وكان الطلاق رجعيا ሁለተኛው አንደኛ ፍቺ ከሆነ ሊመልሳት ስለሚቻል ማለት ነው ومن الحكمة أيضا أول من እንደገና عدة የተደነገገበት ሌላኛው ጥበቡ تعظيم عقد النكاح የኒካህን ጉዳይ ማተለቅ ጭምር ነው وأن له حرمة ኒካህ የሚባለው ክብር አለው ዝም ብሎ ዛሬ ተፈቶ ዛሬ አይወጣም ነው عدة ይቆጠራል وتعظيم حق الزوج المطلق يفتا سويه حق يتطبقال وفيها ايضا هنم كتبوچو صيانه حق الحمل ارغزنا ካለ የተረገዘው ልጅ የሱ حق መጠበቅ ይኖራል በዒዳ ውስጥ فيما لو كانت المفارقه حاملا ارغز ከሆነች ስለዚህ ዞሮ አንዋኡ عده النساء ላይ የመጀመሪያው عده الطلاق አንድ ሴት ከተፈታች ያቺ ሴት ወይ حيض ላይ ትሆናለች አንደኛ ثلاث حيض كامله حيض የምታሴት ከሆነች 3 ሙሉ حيض ማየት አለባት ነው وهي عده الطلاق الرجعي وان وهلت የተፈታች ሴት 3 حيض ማየት አለባት ሙሉ لذات الحيض حيض ያለባት ولم تكن حامله ارغوز እስካልሆነች ድረስ አንድ ሴት ارغوز ካልሆነች ከተፈታች حيض የምታይ ከሆነ 3 ሙሉ حيض አይታ ነው የሚያበቃው ዒዳዋ لقوله تعالى الله سلاله والمطلقات يتفتوا سيتوج يتربصن بانفسهن 3 قروء እነዛ ሴቶች በራሳቸው ላይ 3 ወር ነው የሚጠብቁት 3 قروء ማለት حيض ነው حيض 3 حيض ማለት ነው والمطلقات يتفتوا يتربصن يتطبقالو عده يقطرالو بانفسهن በራሳቸው 3 قروء ብሎ ማለት حيض ብሎ ተፈስሯል نعم والمراد بالقروء الحيض حيضنا أي 3 حيض صوت حيض مارنا وهو قول جماعة من الصحابة ورواية عن أحمد اختاره الإمام الشوكاني وشيخ العلامة ابن باز وشيخ العلامة العثيمين المغني زاد المعاد المحلات ملكته وتنتهي لعدة بانقطاع الدم الحيض يسوع عيد انجدي يسوع عدة ميابقو سوستنياو حيض فسو سيابكانو يميقومو مارنو وهو قول أحمد في رواية والشافعي في القديم لعدم وجود الدليل يدل على اشتراط الغسل سوستنيو حيض فسو سيابكا على كيداوه متاتبا لباتا يبالم نعم زاد المعاد محل المغني تملكتي يالنو نعم انجدي عند سيت كتفتاج አብሶ حيض ያለባት ከሆነ እርጉዝና ከሌላት 3 حيض ታያለች ነገር ግን حتى وإن ارتفع حيضها لسبب እንግዲህ حيضها የሚፈስ ነበር በሆነ ምክንያት حيضها ከቆመስ حتى وإن ارتفع حيضها لسبب በሆነ ምክንያት حيضها ከቆመ معلوم በታወቀ ምክንያት كالمرض والرضاع ببشتا ويدمو بطبي فإنها لا تزال في العدة إدا كمقطر أتوقدم وإن طالت المدة جزيو برزمم لمثال 3 حيض نوبلنال عند ايتا ሁለት አይዳ ጠፋ حيضو በሽታ ያዛት ወይ ጥብ መጣባት حيضو ቀረ ስለዚህ ሶስተኛው حيض እስኪመጣ ድረስ ተጠብቃለች ቢረዝምም ማለት ነው حتى يعود لها الحيض فتعتد به ያ ሶስተኛው حيض መጥቶ እስክትቆጥር ድረስ ወይ እስኪመጣ ድረስ ማን حيض ዞሮ ነገር ግን فإن زال السبب سببه ከሄደስ በሽታ ወይ ደግሞ ጥብ የተባለው በሽታው ተነስቶ فإن زال السبب ولم يعود الحيض حيض ካልተመለሰ በዛው ከጠፋ بأنبارية من المرض ለምሳሌ ከበሽታ ዳነች أو انتهت من الرضاع كما طبات أقومت بقي الحيض مرتفعا حيض بزاو كقرة
فإنها تعتد بسنة كاملة ملو أندامت متقطروا عدة وان مارنا من زوال السبب سببو كتنسابت حيث دي طفا يدرجوا مكنيات كتنسى تجمرنا أندامت ملونو عدة متقطروا. هذا القول هو القول الصحيح الذي ينطبق على قواعد الشرعية شرعاوي قاعدة قمهيدو إهينو على. فإنه إذا زال السبب ولم يعود الحيض حيض يتنسابت مكنيات بشتال ونشلال التوق يا سبب تنستو حيضو كالتملس صارت كمن ارتفع حيضها لغير سبب معلوم حيضو عند تفع يا لمن مكنيات عند زانا متونو اتشيت وإذا ارتفع حيضها لغير سبب معلوم يا بالتوق مكنيات حيضها كتنسى فإنها تعتد بسنة كاملة مولو آمتنا متطبقوا 9 أشهر للحمل لتنور لرجزنا تبلو يازال احتياطا غالب الحمل بزانيا وجزيز لتنور لم يرجزوا و3 أشهر للعدة 3 دمو لعدة 3 نهضتين أسلاه لتور وهو قول أكثر أهل العلم وصححه الشيخ العلامة العثيمين رحمه الله المغني مجموع الفتاوى للعثيمين تملكت يارنا. تنبيه لال أما إذا كان الطلاق بائنا كهنا فتشو بائنا صوست فتش بارنا من بلشار الله تفتش كهنا فعامة أهل العلم أبزاني أولموج على أنها تعتد ب3 حيض اتراسو عندما نيوم عند رجعية أنه لا تفتاتشو صوست حيض ومتايو منهم ليونة اللهم. قال الشيخ الإسلام ابن تيمية رحمه الله كما في مجموع الفتاوى فهذا هو المعروف عند من بلغنا قوله من العلماء هي تاوك نقرنا كن يدرسا كأولموش نقر مارنه. فإن كان هذا إجماع راسو بهونه فهو الحق هي حقنا والأمة لا تجتمع على ضلالة أمة الإسلام دمو بتمت لا سبب حديثنا لا تجتمع أمتي على ضلالة بالأرض ملكتني عليه الصلاة والسلام. وإذا كان من العلماء وإن كان من العلماء كأولموش بنورنكوا من قال إن المطلقة 3 سوس تفتاج سيت إنما عليها إلا الاستبراء للاعتداد ب3 حيض خذوا مصداتو خذوا استغزنا الليل بلا ما طاراتو بيتشانو انجي 3 حيض التايم قديتا يلبات بلا مملشات للات مارنا ودا بالا بلو ميلو علماء አሉ فهذا له وجه قوي ይሄ ራሱ አቅጣጫ አለው ጠንካራ የሆነ وجه አለው ምልከታ እዚህም ቦታ ላይ እንደገና ተንቢህ آخر ሌላ ተንቢህ አለ እዚህ ቦታ ላይ المتخلعة كذا بفيت وقد نقل شيخ الإسلام ابن تيمية رحمه الله الاتفاق على ذلك بمعنى عند سيد حيضها كتفى يا لمن مكنيات نعم حيضها اسكي ما تقدرش تتطبق عليك بمكنيات كتفى اسكي ما تتطبق عليه لميلو شيخ الإسلام اتفاقا تقصل. وهكذا إذا كانت عادتها متباعدة عندنا سيتوا يسوى حيض عادوا يتراك بهن لمثال بعمة تلتبت متايكون حيض كأن تكون من عادتها أن تحيض في سنة مرة واحدة بعمة عند حيض بتمتاي سيتكونت لمثال إيجي شركة تفتاش إنه متارقو فإنها تتربص 3 قروء 3 حيض متطبقوا السوم 3 عمد مارنا الله المستعان بلا خلاف يا لمن خلاف مغني تملكت. تنبيه زبط ليلة تنبيه الله قال ابن قدامة رحمه الله ولو حاضت حيضة أو حيضتين عندي شيء كتفتاش بوهلا عند حيض وينما هلت حيض كما تابت ثم صارت من الآيسات كذابها لا تسفق قروس خودج بس جينا مكنيات وينما حيض كذي بوهلا جراش ما يمت أسيتونج عند عيدك هلت عيش ሶስተኛ የመጨረሻው ሐይድ ሳይመጣ በፊት ሐይዱ ጠፋ ከመጨረሻው አይሳት ተስፋ የቆረጡ ሴቶች ከሐይድ ማለት ነው استأنفت العدة ب3 أشهر ከዛ ከጠፋበት ጀምራ 3 ወር ነው የምትቆጥረው ማለት ነው ሐይድ ትተዋለች እንግዲህ ሁክሙ ይለያል ሐይድ ሴቶች 3 ወር ነው ይመጣው ወደፊት نعم لأن العدة لا
تلفق من جنسين عدة كولت نقرأ يكترم كحيضنا كور مارنا ስለዚህ ከምንድን ነው የሚቆጠረው ከአንድ አይነት ነው وقد تعذر اتمامها بالحيض بحيض مقطرو عذر ስለሆነ فوجب تكميلها بالاشهر መሙላት ያለብን በወር ነው መሆን ያለበት ነው ስለዚህ እዚህ ጋር ተንቢህ ያለው መጀመሪያ ላይ المتخلئه ማለት ባሏ ፍቺ ጠየቀች ሴት ከተፈታች ማለት መዛ ፍቺ ይባላል مثلا تعتد بحيضه واحده በአንድ حيض ነው عدة قطرة متيدو على الصحيح من أقوال أهل العلم لأن خلع مبالو يعتبر فسخا للعقد الزوجية على الراجح خلع راجو نكا ما فرسنا بتككل أن نقر وهو قول عثمان بن عفان وعبد الله بن عباس وجماعة من السلف وترجيح شيخ الإسلام ابن تيمية وعزاه الجمهور فقهاء الحديث كذا ودا أبزاني علماء الحديث استقطها الشيخ الإسلام عليه رحمة الله وترجيح ابن القيم راشي بلو عليهن والشيخ العلامة العثيمين انظر المغني مغنية ملكة والفتح واجمل الفتاوى وقال شيخنا العلامة الوادعي رحمه الله الصحيح من أقوال أهل العلم أنه فسخ خلو من بالو راسو تدارني أفرسالنا فسخنا يقد النكاون يبلاشال وقد جاء أنه طلاق كأن نسوج خلع بمعنى طلاقنا يالوم سووش قالوا ولكنها تعتبر شاذة إيه نجر دكامة نجرنا يعني الرواية إيه رواية مارنا طلاق يبالم طلاق بوند الجنو يالوم مارنا الصحيح تككلنيو أنه يعتبر فسخا مبالو مارنا ونكام أفرس مارنا نعم سلزي أون عندنا سيتايتنال አንድ ሴት አይተናል ምንድነው እሱ ያየነው አንድ ሴት ከተፈታች ሐይድ የምታይ ከሆነ 3 ሐይድ ነው የምትቆጥሩ ማለት ነው ሁለተኛው አይነት ደግሞ እርጉዝ ከሆነች ሁለተኛው ወድኡ الحمل الكامل ሙሉ እርግዝናዋን መጣል አለባት መውለድ አለባት ኢዳል ያልቅ አብሶ እነዛ የእርግዝና ባለቤቶች ናቸው وهي عده ذات الحمل ይቺ ደግሞ እርግዝ ባለቤት ከሆነች ከተፈታች እርግዝናዋን መጣል አለባት መውለድ አለባት ነው ዒዳዋ ሊያበቃ سواء طالت المده في الحمل او قصرت عداو يرغزنا وقت برزم بياطرم لقوله تعالى واولات الاحمال ان ذا يرغزنا ባለቤቶች ከተፈቱ اجلهن ايضعن حملهن اجلاቸው عداቸው እርግዝናቸውን ማስቀመጡን الله تبارك وتعالى ولو كانت حاملا باثنين ሁለት ካረገዘችስ فخرج احدهما عنده كوتا لم تنقضي العده وابقام الا بالودء الثاني ሁለተኛው ከሆዱ እስኪወጣ ድረስ አበቃም عدዋ وهو قول عامه اهل العلم نعم ሶስተኛ አይነት ሴት عده የምትቆጥረው 3 አሽር 3 ወር የሚቆጥሩ ሴቶች አሉ 3 ወር የሚቆጥሩ ሴቶች አሉ وهي عدة التي لا تحيض إيكي دمو عدة كتفتاج حيض ما تايسيت كتفتاج 3 ወር ነው كصغيرة كهصاني مثل بلوغ ያልደረሰች ድንገት አግብታ ከሆነ አው كبيرة السن ወይ ደግሞ እድሜዋ ከፍ ያለ ከ50 በላይ ከሆነ 67 ከሆነ حيض ማታይ ከሆነ ተስፋ ቆርጣ እሷም ከተፈታች 3 ወር ነው አው مبتورة الرحم ወይ ደግሞ ማህፀኗ የተገለበጠ ወይ የተቆረጠ ሴት ከተፈታች حيض ማታይ ማለት ነው نعم الصوم 3 ወር ነው لقوله تبارك وتعالى الله سلاله واللائي يئسن እነዛ ተስፋ የቆረጡ من المحيض كحيض من نسائكم ከሴቶቻችሁ إن ارتبتم ከተጠራጠራችሁ فعدتهن ينسو عدة بل ከተፈቱ ማለት ነው 3 أشهر 3 ወር ነው واللائي لم يحضن እነዛም حيض ማያዩ ሴቶች ከህፃንነት ማለት ነው نعم 3 ወር የሚባለው ሁለት አይነት ሴት ነው አንደኛ ህፃን ሆና አቅመ አዳም ሳትደርስ አግብታ ከሆነ ከተፈታች ማለት ነው ወይ ደግሞ ትልቅ ሴት ሆና ተስፋ ቆረጠች ምንም ሐይድ የማይታይ ወይ ደግሞ ማጽኗ የተገለበጠ ወይ የተቆረጠ نعم اذا كان الطلاق في اول الليل ለምሳሌ በመጀመሪያው ወሩ እንደገባ ከሆነ የተፈታችው فتكون 3 أشهر معتبرة بالأهلة
ከዛም በዛው 3 ወሩ ራሱ በጨረቃ ነው በመጀመሪያ ቀን ነው የሚያልቀው ማለት ነው 3 ወር ከተቆጠረ በኋላ ወይን ወቃት طلاق اثناء الشهر ከወሩ መሃል ላይ ከተከሰተ ፍቺው فتعتد ببقيه ቀሪውን ትቆጥራለች ትሞላለች ማለት ነው የወሩን ثم تعتد شهرين بالاهله ሙሉ ወር ከጨረቃ ትቆጥርና ثم تزيد من الشهر الرابع ከአራተኛው ትጨምራለች መጀመሪያ የጎደለውን تمام 30 يوما وإلى ذلك ذهب الجمهور انظر المغني والمحلى نعم ስለዚህ አንድ ሴት ህፃን በመሆኗ ወይ ደግሞ ሽማግሌ በመሆኗ ሐይድ ማታይ ሴት ከሆነች 3 ወር ነው تنبيه زبو تنبيه አለ اما اذا كان الطلاق بعد العقد قبل المسيس ነገር ግን ፍቺው ከተከሰተ ኒካው እንደታሰረ ምንም ነገር ሳይነካት ከሷ ጋር ሳይተኛ ከሆነ የፈታት فليس في عليها عده الطلاق የፍቺ طلاق የطلاق عده متቆጥሩ ነገር የለም لا بحيض ما تقطرم ولا بغيره بل لم بورم ما تقطرم لقوله تعالى الله سلاله يا ايها الذين امنوا انت امناتوا سوچ ሆይ اذا نكحتم المؤمنات مؤمن ካበገባችሁ ሙእሚን ሴቶች ካገባችሁ ثم طلقتموهن ከዛ ከፈታችሁ በምክንያት من قبل ان تمسوهن ሳትቀርቧቸው ሳትነካቸው ከፈታችሁ فما لكم عليهن من عده تعتدونها በእነሱ ለምትቆጥሩት عده የለም ሴቶችም አይቆጥሩም ማለት ነው نعم فدلت الآية الكريمة هي يتكبر عن كذا ملاكته على أنه لا عدة على من طلقت قبل الدخول بها منهم سايقبا منهم ساينكات لك إن كان دايسرة كقويم من بايقويم بقويم إسكال لك درس كفتات عدة إلا باتم ولا خلاف في ذلك بين أهل العلم هي منهم خلاف اللهم قال الشيخ الإسلام ابن تيمية رحمه الله كما في مجموع الفتاوى واللائي يسن من المحيض النزا تسفي قرطو كحيد كرجزنا بكرجنا برجنا مكنات معنا يعتددنا 3 أشهر بنص القرآن وإجماع الأمة بقرآننا بمسلمين من الناس وقال نقنا من هذا وإن كانت المرأة مما لا تحيض تيسيت من محيض ما تكونت لصغرها أو كبرها ويسمى هنا ويدمو شماغلي بمهنوا فإنه يطلقها متى شاء يسو بفلق ساعات اللي فتات خلال حيض لا ينج سجمر حيض لا ياله شيء ما فتات አይችልም ብለናል ከዚህ በፊት አይተናል حيض لا ያለ ሴት አይፈታም طلاق بدعي ይባላል ነገር ግን حيض ምንም የማይመጣባት ሴት ከሆነች በሽምግልና በግናት ወይ በጻነት ከሆነ حيض ስለሌለ فإنه يطلقها ካስፈለገ ይፈታታል متى شاء سواء كانت وطأها بجنايتم أو لم تكن يطأها ويدم ما يجنانياتم بيهونم بيجناتم باجناتم عندنا مارنا يعني يمكن أيتشالم صفتا ساينكاتنا ملكات فإن هذه عدتها 3 أشهر النزي أنا سيتوج صوت وربيتشانو مارنا فهي أي وقت طلقها بيتنجا وقت كتفتاج لعدتها بعدة وانا مفتات ببالو فإنها لا تعتد بقروء ولا بحمل ወይ በሐይድም ወይ በእርግዝና አይደለም እሷ የምትፈታው በ3 ወር ነው وكذلك في عده الفتاه التي تجاوزت سن الحيض እንደገና ወጣት ያቺ የሐይድ እድሜዋን አልፋለች ከ20 እስከ 25 ደርሳለች ግን ሐይድ አታይም አንዳንድ ሴቶች ላይ መጣባት ይችላል ፈታ ወጣት ልጅ ግን እስከ 25 ዓመት ደርሳለች 20 እስከ 25 ሐይድ አይመጣባት እቺ ሴትም አንድ ነው 3 ወር ነው እሷ ራሱ فلم تحيض حيض كالمتابت والى ذلك ذهب الجمهور ابزانيو علماء بزين يرس صور ነው ራሱ ማለት ነው نعم እዚህ ቦታ ላይ يا ايها الذين امنوا እናንተ ያመናችሁ ሰዎች ሆይ اذا نكحتم المؤمنات ثم طلقتموهن من قبل ان تمسوهن فما لكم عليهن من عده تعتدونها يالو وذكر المؤمنات مؤمن بلو تكسا هنا من باب التغليب ابزانيو ጊዜ مؤمن ስለሚያገባ ነው لانه لا فرق بين الزوجات المؤمنات والكتابيات اهل الكتاب بياغبام ياو ነው حكمه ማለት ነው في هذا الحكم باتفاق اهل العلم قاله الشيخ فوزان حفظه الله نعم وتعتبر بذلك مطلقا طلاقا بائنا نعم እቺ ሴት የተፈታች ማለት ነው ምንም ነገር ሳይነካት እንዳገባት ሳይነካት ሳይገናኘት ከፈታት
አንድ ፍቺ ነው የፈታት ልክ ሶስት ፍቺ ነው እንደ ሶስት ፍቺ ነው የሚቆጠረው وتعتبر بذلك طلاقا بائنا فليس لها عليها رجعيه مملس የለባትም መመለስ አትችልም ነው ሶስት ፍቺ ነው የፈታት ولا تحل له الا بعقد ومهر جديد እቺ ሴት ورضاها እቺ ሴት ሌላ ሰው አግብቶ መፍታት አለበት ባይባልም ሶስት ፍቺ ነው የሚባለው ሳይነካት ከፈታት ሶስት ፍቺ ነው የሚባለው ولا تحل له ለሷት በቃም ከዛ በኋላ ሊመልሳት الا بعقد بأدس نكا ومهر بأدس مهر طلوش جديد وبرضاها بفلاغوتها لما لا تشلال عند في جنو እንደ ሶስት ይቆጠራል ነው በርግጥ ሌላ ባላግበታ መፍታት አለበት አይባልም ነው نعم فتاوى اللجنة الدائمة ተመልከት ይላል الشاهد بارك الله فيكم ዛሬ ያየነው በአጠቃላው عدة الطلاق ነው ده الطلاق ሴቶች ከተፈቱ የሚቆጥሩት ዒዳ ሶስት አይነት ሴቶች አሉ የመጀመሪያው ሐይድ የሚመጣባቸው ሴቶች ከሆነ ሶስት ሐይድ ነው የሚያዩት ወይ ደግሞ እርጉዝ ከሆነ እርግዝናቸውን ሲወልዱ ዒዳቸው ያበቃል ወይ ደግሞ በህፃንነት ምክንያት ወይ በሽምግልና ምክንያት ሐይድ ማይሶት ከሆነ ደግሞ 3 ወር ነው ይሄ ዒዳ ጠላቅ ይባላል በዚህ ላይ አንዳንድ ተንቢያቶች አይተናል ኢንሻአላህ ተዓላ ነገ ደግሞ በአላህ ፈቃድ ዒደቱል ወፋ የባሏ የሞተባት ሴት ስንት ኢህዳድ ይባላል ስንት ቆጥራለች እናያለን አላህ ተባረከ ወተዓላ ሙራጃ አድርጎት ሰምተው ከሚጠቀሙ ያደርገን ወቢላሂ ተውፊቅ